جی بسم اللہ کراں، السلام علیکم سوہݨے سڄݨو، ہک دفعہ ول تہاݙی خدمت دے وچ تہاݙا اپݨا بھرا، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم ملک آصف لانگ جناب ہوراں دی خدمت دے وچ حاضر۔ سوہݨے سڄݨو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ امید کریساں فٹ فاٹ ہوسو تے خیر دے نال ہوسو۔ دیس پردیس وچ ٻیٹھے ہوئے تمام سڄݨیں کوں، تمام سڄݨیں دی ہر ویلے خدمت کریندوں۔ جیویں جو تہاکوں پتہ ہے کہ یوٹیوب چینل ملک آصف لانگ سرائیکی کلچر چینل کوں سبسکرائب کریسو اتے ٹلی کوں ٹݨکا وی ݙیسو۔ نال آپ تک ٹی وی وسیب دی آواز، او چینل دے اتے وی تساں پروگرام ݙیکھ سڳدو اور اوں چینل کوں وی سبسکرائب کریسو، لائک تے کمنٹ لازمی ݙیسو۔ سڄݨو، ساݙے کول اڄ موجود ساݙی سرائیکی پٹی دے عظیم شاعر سئیں رحیم یار خان دی دھرتی دے سوہݨے شاعر، نامور شاعر سئیں عبدالقادر بے وس سئیں، آپ دے تھورائت، آپ دے مشکور اور کیمرہ مین تہاکوں ݙکھلیندا پئے، ساݙے کول ساݙے سٹوڈیو دے وچ موجود ہن۔ انہیں دے کوں اساں دل دی اتھاہ گہرائیاں نال اپݨی طرفوں ملک ثقلین احمد لانگ صاحب اتے ساݙے جلال پور دی دھرتی دے عظیم شاعر سئیں شمس الدین شمسو دی طرفوں ست بسم اللہ، نو لکھ بسم اللہ اتے لکھو لکھ بسم اللہ۔ سڄݨو، تساں چینل کوں تھوڑا جیہاں ٹݨکا ݙیو، ہلاوا ݙیو اور چلدے ہیں، اڄ ملاقات کرویندے ہیں سئیں عبدالقادر بے وس سئیں دے نال ڳالھ کریندوں، مہاڑ کریندوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ بالکل، اللہ سوہݨے دا کرم۔ تازے ہو؟ بالکل، دعائیں۔ ماشاءاللہ، تہاݙے شعر پڑھدے ہاسے، کاپیاں دے وچ لکھے ہوئے پڑھدے ہاسے۔ جی۔ بے وس ایویں آکھ چھڑیندے، کہیں دے پچھوں مردا کوئی نہیں۔ جی۔ تاں کمال دی شاعری ہے تہاݙی، کمال دے ݙوہڑے ہن تہاݙے۔ کتنی عرصہ تھی ڳئے ایندے نال لگن؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میݙی جیڑھی آغاز شاعری ہے، سن 1996 توں میݙی آغاز شاعری ہے۔ واہ جی واہ۔ تے میں جیڑھا شاعری دا میݙا جنون ہے، جیڑھا میݙا اپݨا ہک اندر دا ہک اظہار ہے، خیال ہے، واہ۔ تاں میں او تہاکوں تعارف دے حوالے نال ݙسیندا پیاں۔ سب توں پہلے خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ سئیں دی چھاں دے تلے اساں پلدے پیوں۔ واہ واہ۔ پورا وسیب، پوری پٹی سئیں خواجہ غلام فرید سئیں دے حوالے نال ہے۔ تاں میکوں جیڑھا عشق لڳا، میکوں ڳاوݨ دا ہک شوق ہوندا ہے، ہک جذبہ ہوندا ہا۔ واہ واہ۔ اوں دور دے وچ، جیڑھے دور دے وچ ڳاہ ڳہیندے ہن، کھوہ وہیندے ہن، گڑیندے ہن، واہ۔ گڑیندے ہن، اوں وقت دی ڳالھ ہے سئیں۔ اساں خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ سئیں دے کافیاں مولود ڳمدے ہاسے سر دے نال۔ احمد خان طارق صاحب دی شاعری پڑھدے ہاسے۔ باقی جیڑھے مہان شاعر ہن، انہاں دی شاعری اساکوں اڳی تے گھن۔ بے وس صاحب، آپ اے ݙسیسو، آپ دا استاد محترم کون ہن؟ جی جی، میݙے استاد محترم سئیں، میݙے ݙاݙے استاد سفیر لشاری سئیں ہن۔ واہ۔ جنہاں کنے میݙی شکر ہے، او ریاض بے تاب صاحب میݙے شکر دے استاد ہن۔ انہاں دا وݙا بھائی فیض احمد اسیر فریدی، او وی میݙے استاد ہن، استاد محترم۔ تے جناب، اگر اے پچھدے پئے ہاوے شمشو صاحب کنوں جو تہاکوں کیویں عشق لڳا، کہیں نال پیار تھیا، کہیں نال محبت تھئی، تاں او اپݨے خیال اظہار کریندے پئے ہن۔ دوستو، اساں کنوں وی طرح طرح دے سوال تھیندے رہ ویندن۔ واہ۔ تاں جیڑھی دل آلی تے سچی ڳالھ ہے، او اے ہے کہ میݙی جیڑھی اپݨی ذاتی داستان ہے، جتھوں میں بے وس بݨیاں، ہاں۔ میݙے سر توں والدہ صاحب دا سایہ چلا ڳیا، تاں میں ایویں ہک سرائیکی اکھاݨ دے وچ آکھدوں کہ چھورے تھی تے پلیوں، واہ۔ در در دیاں ٹھوکراں دھکے کھادن۔ تاں ایں حوالے دے نال میکوں اتھوں ہک جوت جڳئی، تاں میں اپݨا تخلص، سن 1996 دے وچ میݙی آغاز شاعری تھئی، میں شکر رکھی۔ تاں میݙا جیڑھا باقی سفر ہے، او ہیں حوالے دے نال ہے۔ پیر فرید سئیں دے نال نسبت ہے، اتھوں میکوں عشق لڳا، پیر فرید دے کنڈے تے ڳیوں، میکوں اتھوں دعا ملی۔ واہ۔ باقی روحانی استاد میݙے پیر فرید سئیں ہن۔ تے ول ہیں جوت کوں جڳیندے جڳیندے ہوئے میں وسیب ٹی وی تے ڳیوم۔ عارف ملکانی صاحب کنے ساݙے 2 گھنٹے دا پروگرام وسیب ٹی وی تے چلیا، تمام دوستیں ݙٹھے۔ اڄ ول جناب کنے حاضر تھئے ٻیٹھوں۔ تاں ایں ڳالھ کوں اتھائیں تعارف کوں مکیندے ہوئے۔ اچھا، بے وس سئیں، اے ݙسیسو بھئی اپݨی کتابیں دے وچ ہجر لکھدو، عشق لکھدو، محبت لکھدو، کیا لکھدو؟ بس او بیسک ایویں ہے کہ جیویں ہک مچکر آکھوں چا، اے رلیا ملیا کلام۔ کھچڑی۔ کھچڑی، ہاں، سرائیکی دا لفظ ہے کھچڑی۔ کھچڑی۔ کھچڑی کوئی ݙوجھے معنی جو ویندی ہے، پیو ݙے نہ ویسو، سرائیکی دی اکھاݨ ہے۔ کھچڑی سارے چیزاں کوں رلا ݙتا۔ رلا ݙیندی ہے، واہ جی واہ۔ تاں میں ایویں انقلاب وی لکھیم، معاشرہ لکھیم، حالات حاضرہ وی لکھیم۔ تے زیادہ جیڑھا میں اپݨے ضلع the level they اتے میݙا زیادہ مشہور کلام ہے، میں گیت لکھدا زیادہ۔ واہ جی واہ۔ تاں میں ایویں ہݨ اپݨی آغاز شاعری دے وچ تہاکوں ایویں نمونہ کلام، میݙے ہک ݙو گیت ہن جیڑھے میں او وی پیش کریساں۔ واہ۔ ترنم دے وچ جیڑھے میں وسیب ٹی وی تے پڑھے ہاں، انہاں کنوں ہٹ تے پڑھساں تے شاعری وی سݨیساں جیڑھی بھنی ٹٹی ہے۔ سب توں پہلے تاں میں استاد شمشو صاحب کنوں اجازت گھنساں۔ واہ جی۔ انٹرویو تھیندا پئے، انٹرویو دے درمیان میں آکھدا پیاں سائیں کنوں اجازت گھن گھنوں۔ واہ جی۔ تے اللہ تہاکوں آپ کوں سلامت رکھے سائیں۔ شاعری دا آغاز ایویں ݙوہڑا سݨویسو، کیونکہ پردیس اچ سڄݨ ٻیٹھن۔ جی، جی۔ تے عید وی آندی پئی ہے تے ایویں تھوڑا جیہاں ہجر ورتیسو چا۔ جی، جی، جی۔ واہ جی واہ۔ ہجر دے حوالے نال سئیں میں بالکل جیویں آپ فرمائش کیتی ہے وے، میں اونویں سݨویساں حسب معمول، جیویں میݙا ہک اپݨا ہک اسٹیج دے حوالے نال میݙا ہک اپݨا رنگ ہے۔ واہ جی واہ۔ میں ہوں حوالے نال پہلا ݙوہڑا نسبت دے نال پڑھساں۔ ارشاد، ارشاد۔ تے ول اڳی تے ٹردے پیوں۔ کیا بات ہے۔ سب توں پہلا میݙا بند ہے جو سب کم دنیا دے چھوڑ کرئیں تھی سئیں دے نال جو ہک ٻیٹھوں۔ آہا۔ سب کم دنیا دے چھوڑ کرئیں تھی سئیں دے نال جو ہک ٻیٹھوں، ایں در توں ٻیا کوئی در کینھی، ایں در در سال تے ٹک ٻیٹھوں۔ واہ۔ ساݙی مولا آس پڄا ݙیسے پئی دل وچ جیندی سک ٻیٹھوں۔ ڳل لا جی پیر فریدݨ سئیں اساں تیݙے ناں توں وک ٻیٹھوں۔ واہ جی واہ، واہ۔ اے میݙی اپݨی عقیدت دا سئیں۔ کیا بات، کیا بات۔ ایہو تے ݙوجھا میݙا ݙوہڑا ہے سئیں جو چڑھ موت دے تختے سر ݙیوݨ کہیں عام جوان دا کم کینھی، سر سانگ چڑھے قرآن پڑھے ایں ہر انسان دا کم کینھی۔ واہ۔ اے کم ہے عاشق لوکیں دا، کمزور ایمان دا کم کینھی۔ روح نور ہے بے وس نہیں مردی، بے وہم گمان دا کم کینھی۔ واہ جی واہ۔ روح نور ہے بے وس نہیں مردی، بے وہم گمان دا کم کینھی۔ کیا بات ہے۔ تاں دوستو، اے میݙے عقیدے دے ݙوہڑے ہن، تاں ہجر والے پاسے ڄلدے پیسے۔ واہ۔ میݙا سب توں پہلا ݙوہڑا حاضری دا ادب دے حوالے نال، استاد شمسو صاحب تہاݙی نظر، جو ساݙی کہیں جا کوئی اوقات نہیں، نہ 30 وچ ہوں نہ 13 وچ۔ واہ۔ ساݙی کہیں جا کوئی اوقات نہیں، نہ 30 وچ ہوں نہ 13 وچ۔ ہر جا تے سئیں بے وزنے ہوں، نہ پا وچ ہوں نہ سیریں وچ۔ واہ۔ اساں وقت دے مارے لوگ ہیسے، نہ ٻور اچ ہوں نہ ٻیریں وچ۔ ساکوں بے وس سب کجھ مل پوسے، پئے راہسوں سئیں دے پیریں وچ۔ واہ۔ ساکوں بے وس سب کجھ مل پوسے، پئے راہسوں سئیں دے پیریں وچ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔ تے ہجر دے حوالے نال بند ہے جو ڳنڈھ ایں ڳانڈھا ڳنڈھ چیڑھی ݙے۔ واہ۔ جیڑھی روز ازل تے چھٹے نہ۔ واہ۔ توجہ کریسو، میݙا مشہور بند ہے۔ واہ۔ جو ڳنڈھ ایں ڳانڈھا ڳنڈھ چیڑھی ݙے، جیڑھی روز ازل تے چھٹے نہ۔ بھاویں دشمن جتنی تݨ لاوے، تیݙی پیت دا ڳانڈھا ترٹے نہ۔ واہ۔ سٹ پیار کوں عشق دی ترکڑی وچ، جݙاں تولیں ماسا کھٹے نہ۔ ایں بے وس پیار دی چس آوے، جند مک پووے دل ہٹے نہ۔ واہ جی واہ۔ ایں بے وس پیار دی چس آوے، جند مک پووے دل ہٹے نہ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ قطعہ سئیں جو ہنجھوں پیتیں رڄ نی تھیندا۔ واہ۔ ہنجھوں پیتیں رڄ نی تھیندا تے بن بوچھݨ دے کڄ نی تھیندا۔ واہ۔ جان تنبورا کر ݙے بے وس، عشق دا سوکھا وڄ نی تھیندا۔ واہ جی واہ۔ جان تنبورا کر ݙے بے وس، عشق دا سوکھا وڄ نی تھیندا۔ واہ۔ تے ول ایویں نمونہ کلام جیویں جیویں تساں فرمائش کیتی ہے، کیا کیا لکھدو، ایویں ہک ہک ݙو ݙو آئٹم۔ کیا جی واہ۔ ٹائم کوں مد نظر رکھیندے ہوئے۔ واہ۔ جو اٹھی وقت ای کاکا ٹر پووں، ہݨ پیریں پڄݨا پار اے۔ واہ۔ اٹھی وقت ای کاکا ٹر پووں، ہݨ پیریں پڄݨا پار اے۔ گھر ٻیٹھیں وقت ونڄاووں نہ، پیا سر تے چڑھدا بار اے۔ واہ واہ۔ ہیسے اݨ تارے، ساکوں رب تارے، اڳوں نئیں دا پاݨی تار اے۔ کیا بات۔ ٻہہ ڳیوسے بے وس رل ویسوں، نہ ٻیٹھیں ملدا یار اے۔ واہ بے وس واہ۔ نہ ٻیٹھیں ملدا یار اے۔ تے ٻیا ݙوہڑا ہے جو میں اپݨے آپ کوں آکھیا ہم، کتوں آکڑ ڳاٹا ترٹ ویسی۔ واہ۔ قابل توجہ ݙوہڑا ہے۔ واہ جی واہ۔ میں اپݨے آپ کوں آکھیا ہم، کتوں آکڑ ڳاٹا ترٹ ویسی۔ واہ۔ دل رس ویسی، گھر مس ویسی، لڳ پیت پریت کوں ٻٹ ویسی۔ واہ واہ۔ تے کھڑے ݙینہہ دے نال سنبھل ونڄ توں، تھیو شام تاں دشمن لٹ ویسی۔ توں بے وس پیر وٹا اپݨے، تیکوں جٹ لوڑھے مل جٹ ویسی۔ واہ جی واہ۔ توں بے وس پیر وٹا اپݨے، تیکوں جٹ لوڑھے مل جٹ ویسی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے جیندے دل دا شیشہ صاف ہووے، او خود اندازہ کر سڳدے۔ واہ۔ جیندے دل دا شیشہ صاف ہووے، او خود اندازہ کر سڳدے۔ جیندے سر تے سئیں دا ہتھ ہووے، او عرش دے نال ٹکر سڳدے۔ واہ۔ جیندا پیر علی مردان ہووے، ہر مشکل وقت پکر سڳدے۔ ول بے وس ٻیڑا ٻݙدا نی، ہر تاگھے تار اچ تر سڳدے۔ واہ۔ ہر تاگھے تار اچ تر سڳدے۔ کیا بات۔ تے برے کم دا ہئی انجام برا، توں یار برئی توں بچا رہ۔ کن ݙے تے کہیں دی ڳالھ نہ سݨ، توں اپݨے مچ وچ مچا رہ۔ لا پیت پریت نبھا ٻیٹھا، نہ قول اقرار توں کچا رہ۔ جڳ بے وس جو پیا آکھدا ہے، توں اپݨی ڳالھ تے سچا رہ۔ واہ جی واہ، واہ۔ ول ہجر والے پاسے ڄلدے پیوں۔ واہ۔ میݙا ٻہوں مشہور بند ہے، جو ہے ہجر فراق دا پندھ مشکل، جیڑھا پیار کریندے رل ویندے۔ واہ واہ۔ ہے ہجر فراق دا پندھ مشکل، جیڑھا پیار کریندے رل ویندے۔ ہوندے حال فقیری ہتھ کاسا، تھی دنیا تے بے مل ویندے۔ واہ۔ ہک جھکدیں عرض گزار ہوندے، ٻیا ظلم ستم تے تل ویندے۔ اوہو بے وس تھی بے وس ویندے، جیڑھا اپݨے یار کوں بھل ویندے۔ واہ جی واہ، واہ۔ اوہو بے وس تھی بے وس ویندے، جیڑھا اپݨے یار کوں بھل ویندے۔ تے جیڑھے کہیں دی قدر کریندے نی، او لوک بازاری لوک ہوندن، کجھ لوک ہوندن۔ واہ۔ جیڑھے کہیں دی قدر کریندے نی، او لوک بازاری لوک ہوندن، کجھ لوک ہوندن۔ واہ۔ ہر ڳالھ تے ادھ وچ ٹبھک پوندن، ہر ڳالھ کوں ݙیندے ٹوک ہوندن، کجھ لوک ہوندن۔ واہ۔ سچ آکھو چا ڳل پئے ویندن، ذری ڳالھ کوں ݙیندے ٹوک ہوندن، کجھ لوک ہوندن۔ چپ چوں وچ بے وس رہندے نی، ہتھوں منگدے بوتل کوک ہوندن، واہ۔ کجھ لوک ہوندن۔ واہ جی واہ، واہ جی واہ۔ چپ چوں وچ بے وس رہندے نی، ہتھوں منگدے بوتل کوک ہوندن، کجھ لوک ہوندن۔ واہ۔ تے میݙے گھر اڳواڑ دی ٹالھی تے، میݙے گھر اڳواڑ دی ٹالھی تے لتھا پکھیاں دا آ ٹلا ہے۔ میں ݙیکھ تے ݙاڈھا خوش تھی ڳیاں، واہ خوب انہیں دا رلا ہے۔ ونڄ پچھم تساں کون تھیندو، ہنیں آکھے ڄاݨدا اللہ ہے۔ واہ۔ اساں تیں وانگے بے وس ہیسے، سٹ چوک تے کر چا بھلا ہے۔ واہ، واہ، واہ۔ اساں تیں وانگے بے وس ہیسے، سٹ چوک تے کر چا بھلا ہے۔ واہ۔ تاں دوستو، ہݨ ݙوہڑیں دی نشست کنوں ول گیت والے پاسے ڄلدے پیوں، کیونکہ ٹائم we اڳی تے ڄلدا پئے، آپاں اونویں سفر کریندے پیوں۔ واہ، واہ، واہ۔ ول ساݙے بعد راول مہر the number ہے، انہاں کوں سݨدوں۔ جی۔ تاں گیت والے پاسے دوستو توجہ کرݨی ہے۔ ڈھیر سارے شاعریں دے کلام سݨدے ہوسو گیت دے حوالے نال۔ واہ۔ تاں میݙا تھوڑا جیہاں انج ہک سسٹم ہے گیت دے وچ، میݙا پیغام ہوندے۔ تاں سب توں پہلا میݙا گیت بے نظیر پل جیڑھا چاچڑیں کنوں گزردا پئے، اوندے اتے میں ہک ڳالھ کیتی ہم، سارا موضوع ہوں پل دے اتے ہے۔ واہ واہ۔ اونکوں ݙیکھدوں، وسیب کلچر دا او میݙا گیت ہے۔ تاں اونکوں سݨدے پیوں۔ ارشاد، ارشاد، ارشاد۔ استاد صاحب توجہ۔ چاچڑیں پل دریا تے آیاں دلبر جلدی آ۔ واہ۔ چاچڑیں پل دریا تے آیاں دلبر جلدی آ۔ کوٹ مٹھݨ دربار تے ڄل تے چوکھٹ پاک چما۔ واہ واہ۔ کوٹ مٹھݨ دربار تے ڄل تے چوکھٹ پاک چما۔ چاچڑیں پل دریا تے آیاں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ پل دریا دے نیلا پاسوں ہوٹل جھڳیاں چونرے۔ مور اتھاں ہن پیلاں پیندے، ریس کریندے بھنورے، وے کملا ریس کریندے بھنورے۔ واہ جی واہ۔ میں وی گھنگروں ٻدھ تے آیاں، میں وی گھنگروں ٻدھ تے آیاں، میکوں آپ نچا۔ کوٹ مٹھݨ دربار تے ڄل تے چوکھٹ پاک چما۔ کوٹ مٹھݨ دربار تے ڄل تے چوکھٹ پاک چما۔ چاچڑیں پل دریا تے آیاں۔ وچ دریا دے پاݨی تھوڑے، اڄ کل مچھی ڈھیرے۔ تازے گھیو وچ تلی ٻیٹھن، ڈمبرے دے ہن ٻیرے، وے سانول ڈمبرے دے ہن ٻیرے۔ دل دیاں آساں پوریاں تھیسن، رلے ٻہہ تے کھا۔ کوٹ مٹھݨ دربار تے ڄل تے چوکھٹ پاک چما۔ کوٹ مٹھݨ دربار تے ڄل تے چوکھٹ پاک چما۔ پل دریا دی خوبی اے ہے، پار ارواروں ہک اے۔ جیڑھا پل دریا تے آندے، آن لہیندا سک اے، وے سانول آن لہیندا سک اے۔ کیویں؟ اتھاں دل دیاں تاراں ملدین، اتھاں دل دیاں تاراں ملدین، شوق دے نال وڄا۔ کوٹ مٹھݨ دربار تے ڄل تے چوکھٹ پاک چما۔ خواجہ صاحب دی کافی دا بیت ہے۔ چاچڑ وانگ مدینہ ݙسدے، کوٹ مٹھݨ بیت اللہ۔ رنگی آیا رنگ بݨایس، کر کے خوب تجلا، وے سانول کر کے خوب تجلا۔ پیر فرید دے صدقے سئیں بے وس کوں حج کروا۔ پیر فرید دے صدقے سئیں بے وس کوں حج کروا۔ کوٹ مٹھݨ دربار تے ڄل تے چوکھٹ پاک چما۔ چاچڑیں پل دریا تے آیاں دلبر جلدی آ۔ کوٹ مٹھݨ دربار تے ڄل تے چوکھٹ پاک چما۔ کوٹ مٹھݨ دربار تے ڄل تے چوکھٹ پاک چما۔ واہ جی واہ، کمال محبتاں سئیں۔ سوہݨے سڄݨو، اڄ دے ساݙے مہمان شاعر سئیں عبدالقادر بے وس دے گفتگو سݨدے پئے ہاوے اور انہیں دی شاعری سݨدے پئے ہاوے، نال ہی انہیں دا گیت وی سڄݨیں دی خدمت وچ اپݨی زبانی انہیں پیش کیتے۔ تاں استاد محترم دا ہک گیت ملک ثقلین احمد لانگ صاحب دی فرمائش، سئیں ساݙے مہمان شاعر سئیں عبدالقادر بے وس کول کہ آپ لشاری دا ہک گیت سݨویسو، میں گزارش کریساں۔ جی لشاری صاحب دا ہک گیت ݙاݙے استاد سئیں دا کوئی ذہن اچ ہے سئیں؟ سئیں، ایویں معذرت نال سئیں، ہک انہاں دا ݙوہڑا۔ واہ، واہ، واہ۔ تے سہرے منہ تن وچ خون سڑے تاں ستھرا شعر لکھیندے۔ واہ۔ سہرے منہ تن وچ خون سڑے تاں ستھرا شعر لکھیندے۔ علم عروض دی بٹھی وچ کر کندن تے نکھریندے۔ واہ۔ تنقیدیں دی کس وٹی تے ݙے رڳڑے تے پرکھیندے۔ جے سخن سرا سفیر نہ ہوون دل سڑدے ݙکھ تھیندے۔ واہ سفیر صاحب۔ دل سڑدے ݙکھ تھیندے۔ کمال محبتاں سئیں، آپ محبتیں دی راند کوں برقرار رکھے نے اور اپݨے نوکر، اپݨے میزبان کوں ایں دعا دے نال شالا جتھ پئے وسو، خوش پئے وسو، تتی واہ نہ لڳے، دشمن دا وار خطا ہووے اتے زندگی دا دھاڳا لمبا ہووے۔ میں بے حد مشکور ہک دفعہ سئیں ساݙی دھرتی دے عظیم شاعر، ساݙے جلال پور پیر آلے دی پہچان سئیں شمس الدین شمسو اتے رحیم یار خان دے آئے ہوئے سڄݨ مہمان شاعر سئیں عبدالقادر بے وس سئیں دا تھورائت مشکور۔ اپݨے نوکر کوں، اپݨے بھرا کوں ݙیسو اجازتاں، ہک نویں ویڈیو دے نال ول سڄݨیں دی خدمت اچ پیش تھیسوں۔